صابوء هار لاٿا، ڏني وري کسي ورتا. ظالم ظلم نه ڪر، طوطي جا پر نه پٽ. عشق لڳئي ته پو پڇندو سائين، ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. او ڀت ڪرئي ته پو پڇندو. اڙي مئا مٺو تون آ، راڳ ٿو ڳائين پيو. مان سمجهيو ته ادي وارو گڏهه راڪيٽ ٿو هينگي. هلڙي بندوق تنهنجو ٺڪاء. اڄ ته اسان جي دردن ۽ دانهن جي به ماڻهو مذاق ٿا بنائين. اڙي مان درد مان دانهن ٿو ڪيان ان دانهن کي به سيٺياڻي گڏهه جي هينگ ٿي سمجهي. عشق لڳئي ته پوء پڇندو سائين ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. اڙي ڀت ڪرئي ته پوء پڇندو سائين ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. سيٺياڻي هيء دل دردن جي ماريل اهي تڏهن ٿا بندوق مان ٺڪاء نڪرن. روئين ڇو ٿو هيڏا سارا خلق ٿو کلائين.